اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ امیت کہ دراہ سلامت بیت و گرمیں منتگ مبیا پیش کنی پہ وتی عزیزیں براس و گوارے کہ ہمے دم و کترا نشتیت و وتی جندے بلوچی پریاما شہ اوگانستان ملین گوشگندا گندوک و چاروک استیت۔ عزیزیں گلیں براس و گواران، باز وشحال ہستوں کہ مروچی لوٹان کہ گون شما یک جوانین پریامے را داشتگ بیان۔ شمئے نشتن و اے دیوان ء چارتن مارا گیش دلگرم کنت و دلبڈی ء دنت کہ گیشتر دیوان ء پہ شمئے واستا جوان و شر دیما بران۔ مروچی لوٹاں کہ بے بارا بردن کہ اوگانستان شہ ہما ملکان انت کہ آئی تہ راز رازئے حاصل دیستگ بیت و ہر چوشیں چیزے کشت بیت۔ باز جوانیں ہاکے داریت کہ اوگانستان ء ہاک باز پربر و کٹ دیوکیں ہاکے کہ نپ و پائدگ باز داری پہ بزگر و دہکان انت و شہ ہمے وجہ انت کہ اوگانستان بے کشت و زراعت ء واستا باز دیمروی داریت۔ اے ملک ء آپ و ہوا گون ہر چوشیں توم و دانگے کہ بہ ڈگار ء سرا پرینتگ بیت، آئی اثر و نتیجہ باز جوانین و شرین داریت۔ و لوٹاں کہ مروچی بے بارا ہبر دیں کہ شہ ہما کشت و شہ ہما اثر و نتیجہ و یا زراعتی باران یکے زعفران انت۔ زعفران شہ ہما کشت کنوکیں چیزان انت کہ اوگانستان ء تہ باز جوان اثر و نتیجہ جوانیں داشتگی و داری۔ زعفران یکے شہ گران قیمتیں جڑ و دوان انت کہ مان جہان ء توکا دیستگ بیت کہ شہ زعفران ء گل و پلاں مان زعفران ء جند بہ دستا کیت۔ زعفران یکے شہ گران قیمتیں جڑ و دوان انت کہ مان جہان ء توکا دیستگ بیت کہ شہ اے زعفران ء گل و پلاں مان زعفران ء جند بہ دستا کیت۔ اے پل گیش مان گرم و ہشکیں ہند و جاہ رشد کنت و مزن بیت و سوریں طلا و زر یات بیت۔ زعفران چونیں رنگے داریت؟ زعفران ء رنگ پیسرا سورین و تیرئیں رنگے دیستگ بیت۔ رند شہ کارگرگ ء زردیں رنگے بہ وت و بہ دگہ مواداں دنت و ہما چیزے کہ ہما زعفران ء گون آئی گیش کنن و لوڈ کنن، آئی رنگ وترا نشان دنت و زرد بیت۔ زعفران ء تام، زعفران ء تام تال انت، بلے وشبو انت جندے۔ چوش کشت بیت زعفران۔ یک، زعفران شہ خاصیں پیمازانا باز بیت و گیش کنت وتی جندا وت۔ ہما ڈگارے کہ حاصل دیوک بیت و ہاکے جوانین و شرین داشتگ بیت، اودنا کشت بیت۔ دو، دیم شہ زمستان و سردی ء موسم ء زعفران ء پل چتگ بینت و جمع بینت و وتی حاصل ء دنت۔ سئے، شہ اے پلانی سرا زعفران نزآورتگ بیت، زعفران ء کلنت کہ زبر ہشک بیت۔ زعفران ء مڈی۔ زعفران بید شہ وراک ء کارگرگا پہ دارو دوا ہم کار گپتگ بیت و شہ اے زعفران ء کار گرنت۔ نہ تہنا اے زعفران پہ وراکانی واستا کشت بیت و مان دستا کیت۔ پہ دگہ چیزانی واسطہ و پہ دگہ کارانی دیما برگ واسطہ ہم شہ ای زعفرانا کار گرنت۔ یک، پہ روح و روانئے واسطہ باز کٹوک انت۔ انسانئے گم و درد و گڑتیانا شہ پکر و ہوشئے کم کنت و انسانا اوسا و راحت نشانہ دنت و درشانہ کنت۔ دو، ترس و لرزگا کم کنت۔ آ مردمے کہ مدام وسوسی انت و مدام ترس و لرز دارنت و پہ ہر چیزئے واسطہ گون وت فکری انت و پہ آئی واسطہ باز جوش جننت، پہ ہبرے بیت، اگر کارے بیت، سکی سوری بیت، باز گون وت فکر کننت و جوش جننت۔ پہ ای مردمانی واسطہ ہم ای زعفران باز جوان انت کہ شہ زعفرانا کار گرنت۔ سئے، پہ انسانئے جون و بدنا باز پایدگ داریت، پہ ای واسطہ کہ کوین آنتی اکسیدان گون وت داریت۔ چار، شہ شومکئے نادراہیا اگہ دیمگیری مکنت، بلے کم مکنت۔ اگہ دیم شش کہ مردم شومکئے ناجوڑی و نادراہیا گون وت داشتگ بینت، ای زعفرانا مدام کار گیت و شہ زعفرانا کار گفتنئے واسطہ وجہ بیت کہ دگہ شومکئے ناجوڑی آ مردم مگیت و آ مردم گون شومکئے ناجوڑی و نادراہیا دیم پہ دیما نبیت۔ پہ اے واسطہ انت کہ انچوشین موادے گون وت اے زعفران داریت کہ ایشی نام کروکین انت و شومکئے سلولانی یا رگانی رشدئے دیما کم کنت و گیت۔ دگہ پہ چی ونہ جوان انت اے زعفران؟ پہ دل و قلبا ہم باز کٹوک انت۔ ہونئے پشارا بریبر کنت و کلسترولا شر کنت۔ مدام ما روان دوان پدا و روان شیمیائین دوان کار گرن پہ وتی پشارئے جال کنگا یا کہ وتی ہونئے پشارا بیارن کم کنن۔ بلے ادنا گوشتگ بوت کہ زعفران ہم ہما نقشا گوازی کنت۔ زعفران ہم ہما کارے کہ آ شیمیائین دوا کننت پہ انسانئے دل و قلبئے واسطہ، شہ آوان گیش زعفران کٹوک انت۔ بلن آ موادنا، بلن آ دوانا، بیا کہ شہ زعفرانا کار گرن۔ پہ نان و نگنئے تام و رنگ دئیگئے واسطہ شہ زعفرانا کار گفتگ بیت۔ چوش بوتگ کنت۔ یا انچوش انت کہ پہ رنگ دئیگئے واسطہ مروچی روچا ما اگہ رون پرزونگئے سرا نندن، گندن کہ برنجئے سرا زردیں رنگے دیستگ بیت۔ یا کہ اتوکانی تہا یک رنگے دگہ گون یک وشبوئیں حالتے دیستگ بیت۔ اے چون بوتگ کنت؟ پہ ایشی کہ اے بہ وت جوانیں رنگے داشتگ بینت و پہ وت جوانیں رنگے گیت، شہ زعفرانا کار گپتگ بیت۔ و پہ رنگ دئیگئے واسطہ و پہ ایشی کہ رنگ زرد بیت، شہ زعفرانا ہم ادنا کار گپتگ بیت۔ دگہ ہبرے کہ گوشتنی انت، ایش انت کہ لہتین سینگار و آرائشین وسائلانی تہا پہ پوست و مودئے شر کنگئے واسطہ شہ زعفرانا کار گپتگ بیت۔ پہ دوائے جوڑ کنگئے واسطہ ہم شہ زعفرانا کار گرنت و پہ ناجوڑانی واسطہ کہ زوتر جوڑ بینت کہ پیسرا گوشتگ بوت کہ یکے شہ آ ناجوڑی و نادراہیانا دل و قلبئے ناجوڑی و ہونئے پشارئے واسطہ کہ شہ اے زعفرانا کار گپتگ بوت و کار گپتگ بیت۔ انو کہ اینکس گوشتگ بوت، کجام زعفران جوان انت کہ ما زانن کہ کجام زعفرانا گرن و شہ آئی کارمرد کنن۔ اے زعفران چون درست بیت؟ ما کہ روان دکانا یا روان جاہے کہ اودنا بہا بیت، چون زانن کہ اے زعفران جوانیں زعفرانے، شریں زعفرانے؟ اگہ اے بد و ناوڑیں زعفرانے کہ مئے دردا نوا یا بدلیں چیزے کہ انچوش رنگ داتگ بوتگی یا دگہ موادے است۔ پہ اے واسطہ انت کہ گونڈ و کسان گوشتگ بیت، ہما زعفران کہ رنگ و بو و تامے جوان بیت، شریں زعفران انت و شریں زعفران ہما زعفران انت کہ سوریں رنگے داریت۔ انوں کہ زانتاں زعفران چی انت و پہ چی ء واسطہ کار گپتگ بیت، زعفران چون کشت بیت، زعفران ء چون کننت، کجام مردم کار گرانت، کجام راہانی تہ کار گپتگ بیت و اے زعفران پہ انسان ء زندہ و جاور و حالت ء چینکس کٹوک انت، انوں لوٹیں کہ گوشیں کہ اے زعفران اوگانستان ء تہ چون کاینت و چونیں نقش پہ وت داریت و اوگانستان ء مردم گون اے زعفران ء کشت کنگ ء جوانیں سر و دلے دارنت یا کہ نہ؟ پچے نہ دارنت اوگانستان ء مردم گون زعفران ء کشت کنگ ء جوانیں سر و دلے دارنت؟ چون معلوم کنن، چون درشان کنن جہان ء توکا کہ اوگانستان ء مردم و استمان و راج گون اے زعفران ء کشت کنگا جوانیں سر و دلے دارنت؟ پہ اے واسطہ گڈ سرا گڈین گپ ہنچوش انت کہ بے زعفران ء باروا دلگوشی کنیت کہ اوگانستان ء تہ اے زعفران چوشیں جاہے داریت و مان در ملک ء زعفران اوگانستان ء چونیں جاہے پہ وت گپتگی و اوگانستان ء راج و استمان پہ اوگانستان ء دولت ء سرا برز کرتگی ہمے جر و علف یا ہمے جر و دوا کہ زعفران نام داریت۔ یا کہ ہما پیسرا یات بوت کہ سوریں طلا یا سوریں زر ای نام داریت۔ دلگوش، اوگانستان ء زعفران مان جہان ء تہا شرتریں زعفران درستی بہ بوت۔ باز وشیں ہبر و گپے ایش۔ اوگانستان 6% مان جہان ء زعفران ء کشت و حاصل دنت و دیما بارت۔ اے دگہ کٹوکیں ہبرے بوت۔ اوگانستان ء زعفران مان اے ملکا سوریں زر و طلا نام داریت و درست بوت۔ روچ پہ روچ اوگانستان ء تہا زعفران ء کشت و باپار نپ و کٹ و دیمروی باز دیستگ بی بے بارا کہ مردمے اے زعفران ء باروا باز دلگوشی داریت۔ و دگہ کہ پہ انسان ء دراہی و سلامتی ء باز کٹوک انت۔ پہ ہمے وجہ انت کہ اے مردم زعفران ء باروا باز دلگوشی دارنت۔ اے زعفران اوگانستان ء کجام ہند و جاہاں گیش دیستگ بیت؟ کجام ولایت و کجام شہران تہ و دمگ ء تہ اے زعفران اینکہ دیمروی آورتگی پہ اوگانستان ء کہ انچوش باز کٹوک بوتہ کہ مان جہان ء تہ نام و توار پیدا کرتگی؟ ہرات شہ اوگانستان ء ہما شہران انت کہ شہ زعفران ء کشت و باپار ء واسطہ نامے پیسرا دیستگ بیت۔ شہ اے وجہ انت کہ ہرات ء زعفران اوگانستان ء شہراناں و دگہ دمگانی تہ ہم دیستگ بیت و دیم داتگ بیت۔ شہ اے راہا پہ مردمان گلائش و نانے ودی بیت۔ گون ہمے زعفران ء پیماز ء کشت کنگا بازیں مردمے دست گٹ بوتگ انت و وتی زند و جاور و حالتا پہ وشی و پہ شری دیما برنت و پہ کسے چمدار نہ ونت۔ مان ہمے سال ء تہا زعفران ء کشت و اثر 20% ء درشان کنت کہ انچوش دیستگ بیت تان سال ء گڈسرا 40 تن زعفران شہ ہرات ء ولایتا نز کیت کہ اے باز وشحالی ء گپ انت و وشحالیں حالے کہ ما شہ ہما ملکانن کہ ہما جوانین و شرین کشت و کشارا ما دارن و شہ آوان ہما چیزے کہ مئے ملک ء نام و توارا، مئے راج و استمانا دزگٹ کرتگی و آوانی اقتصاد ءَ دیما برتگی و مزن واک کرتگی، آ ہما زعفران ءِ کشت و آئی اثر و نتیجہ بوتگی۔ ما وتی ملک ءِ تہا اے زعفران ءَ باز گنداں۔ لہتیں ولایتیں ہند و شہر و دمگ ہم ہستن کہ اودنا اے زعفران کشت بیت و آ مردم ہم شہ اے زعفران ءَ پہ وت نپ و کٹے برنت و وتی ملک و وتی دوار ءِ اقتصاد ءَ دیما برنت و دیمروی ءَ دئینت۔ زعفران ءِ کشت کنگ مئے نپ و کٹ انت۔ زعفران ءِ کشت کنگ مئے ملک ءَ سربرزی انت۔ زعفران ءِ کشت کنگ مئے اقتصاد ءَ دیما بارت۔ اے زعفران ءِ کشت کنگ مارا گوں دگہ مزن واکیں ملکاں بریبر کنت و مارا گوں آوان مئے نام ءَ یکے کنت۔ ما وتی ملک ءِ تہا بید ءِ زعفران ءِ کشت کنگ ءَ دگہ چیزاناں ہم گندن، دگہ کشت و کشار ہم دیستگ بیت، یا دگہ وراک ہم ہستن کہ کشتہ بینت، دگہ جر و حلپ و دوا ہم ہستن کہ کشتہ بینت۔ ما نہ تہنا نہ ایں کہ ما فقط گوشن کہ ما زعفران ءَ وتی ملک ءِ تہا دارن، یا دگہ ہچی ادنا کشت نہ بیت اے ملک ءِ تہا یا اثر و نتیجہ ای نہ داری۔ مئے ملک ءِ تہا انچوشیں اے ملکے کہ اے ملک ءِ ہاک ہر چوشیں چیزے را مزن کنت و رشد دنت و شہ آ چیزا یا شہ آ کشتے کہ ما اے ہاک ءِ سرا داشتگ بیان، مئے ملک ءِ ود و دیمروی ءَ دیما بارت و اقتصاد ءَ دیما بارت و مئے مردمانا شہ دستنکی یا کہ شہ چمدار بوتیں پہ دگہ مردم و یا پہ دگہ راج و دریں ملکانا مارا دیمگیری ءَ کنت و مئے اقتصاد ءَ وتینا دیما بارت۔ پہ ہمے واسطہ انت کہ ما وتی حاصلانی بارا سرپدی داشتگ بیان، وتی ملک ءِ کشت و کشار ءِ باروا سرپدی ودی کنن و سرپدی داشتگ بیان و پہ دگہ پدریچانا ہم اے سرپدی ءَ برسینن و آ مردمی کہ دستنک انت گون آئی شہی راہان مدد و ہمکاری داشتگ بیان۔ عزیزیں گلیں چاروکاں، امیت انت کہ اے زعفران ءِ راز و مطلب شمارا دوست و پسند بوتگ بیت۔ جہد کنیت کہ وتی چاگرد ءَ شہ ہما چیزاں کشت کنیت کہ نپ و کٹے داشتگ بیت، ہم پہ مئے جند ءَ و ہم پہ مئے ملک و پہ مئے دولت ءَ نام و توارے مزن کنت و انچوش بیت کہ اقتصاد ہم دیما بروت و مئے دوار گون ہما چیزئے کشت کنگ ءَ براہدار بیت و ما آئی باروا جہد کناں۔ امیت کہ اے راز و مطلب شمارا دوست و پسند بوتگ بیت۔ عزیزیں گلیں چاروکاں، ایش ات مئے و شمئے مروچیں پریام کہ شہ اوگانستان ءِ ملیں گوشگند ءَ پہ شما شنگ و تالان بوت۔ امیت کہ شمارا دوست و پسند بوتگ بیت۔ مئے و شمئے پریام بہ گڈ سرا رستگی و ہمیدا پریام ءَ ہلیت و ہلاس بیت۔ تا دگہ پریام و تا دگہ دیوانے کہ بہ شمئے گرمیں لوگ و میتاکان از ملوٹین آ دوریں ذات شمئے ساتوک۔ دنیا نہ انت جاہے زندگی، ربا کنین ترا بندگی، کرتن گناہ پہ شرمندگی، بوت بے ثمر نی زندگی، بوت بے ثمر نی زندگی۔ دنیا نہ انت جاہے عیش و نوش، پادا وتی ایر کن پہ ہوش، جوانیں نبر دئے یا بئے خاموش، رب جہنم کنت جوش۔ رب جہنم کنت جوش۔ کرت